بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثير. أما بعد، السلام عليكم ورحمة الله. عجل دين عقزاد يفضل الاستغفار وإخلاص العمل والشكر على نعمة الله. استغفار تفضل عليك قصقا يا عملك وإخلاص الأوليمات إلهي درتي لوجه الله الكريم iyo nacmooyinka Alleh inagu deeqay oo shigrigooda la badiyay buli. Fadlul istighfar, istighfarada fadli caliimka ku sugan, Ilaahay wuxuu inagu cadeeyay kitaabka munazzalka. Ilaahay taas ku amray in khalqigu ay badiyaan istighfarta sida Rasuul walba oo faray ummadiisa. Kama qaala tacaala, istaghfiruu rabbakum innahu kaana ghafaara yursilu samaa calaykum midraara oo yumdidku bi'anwaali wabari wayajcal lakum jannaati wayajcal lakum anhaara. Ilaahay baa amray rusushu رسول الله بين أمتي سفرا استغفار بديان ربك استغفار ويديسان استغفروا ربكم ويديس أبو لي استغفار ربكين إنه كان غفارا إلى وكيد نمداف بدنا أبوك يرسل السماء وحيدين تري رسول ربكين سمدا أي إلهيين تريا أو إلهي كير يا درر رحمات كيسو إلهيين فريا كلما أد إلهي أصور نقطان أتوبة كنتان توبة النسوحة ويمتدك بأموال وبنين استغفار دو عقل الله وهلا وحياه خلق جعل ياي سيد أولاده يا أرزاق ده أكل بلوك ويا دمان تين وحن جعل هاي أولاد إنا لكو قد يقو أرزاق إلهي نخزي هاديو أي خلق عادي جير أي قلب قدو كو أيون جعلين تاسو تير نقو عدى ربك عديم كي إن استغفار دو أينو بدينو إن إلهي ونقلنو إن أنكو يلين إلهي سمدي ونو نوفر أيو رحمات كي فرما أيان إلهي عز وجل مالنا أنكو يلين استغفار دو بدين تيدا يا توبة النصوح على إلهي الله نقض عز وجل بلك ويجعل لكم الجنات ويجعل لكم أنهارا وعقل ربي ذكوية لبالي استغفات والبديسان بساتين إيو أنهار با إلهي ذي فريا وإلهي كد إدلاعيني الدنيا إيو جنويك دائم كي أدنبا بلك وينعمويك هذي جد دائم كي ونعمة الله أدنبا أدارت آخره تانا إلهي ويدين تاميال برب ليهي وإذي كد يقيا بلك taasoo isfaraynaa dhammaanteen inaan ka faa'iidaysano maalmaha ina maraya adduunyada aanu joogno oo la rabo inaanu camal saalixa ku dadaalo bulg. Rasuulkuna sallallahu calayhi wasallam isagoo ummadda tilmaamaya ayuu fi saxaaxayn rasuulka nagu faray sallallahu calayhi wasallam, wallaahi inii la astaghfira fi lyowm aktara min 70 mara, wallaahi baan ku dhaartay buli maalin walba ilaahay baan u noqdaa 70 in ka badan buli. Oo rasuulku sallallahu calayhi wasallam ilaahay baa hanuuniyey dembigiisii hore kiisii dambaba dhaafay, haddana maalin kasta 100 goor in ka badan riwaayo kale ayuu ilaahay u soo noqdaa oon ilaahay weydiisa istighfaar. Waxay dariiq u tahay ayna tusaysaa in ummadda aynu badinno istighfaarta iyo soo noqodka ilaahay caza wajalla loo soo noqonayo, looga toobo keenayo dunuubaha kala duwan ee khalqigu ay gelayaan. Taasoo ina faraya in istighfaartu ay maydho dunuubaha buli, waxay ka maydhaa shaqsiga dembigay ka maydhaa xaqiiq ahaan, oo wixii uu galay waxa ka meenaya soo noqodka ilaahay uu soo noqdo iyo badinta istighfaarta buli. Waxaa kaloo ilaahay caza wajal inagu baraarujinaya ikhlaasul camal, camalkeenu inuu ilaahay ikhlaas ahaado oo camalka cibaadada falisa aad ilaahay dartii ka ahaato ilaahay caza wajalla si aad uga hesho naxariisiisa ballaarneed buli. Kama qaala tacaala, faman kaan yarjuu liqaa'a rabbi falyacmal camalan saalixan walaa yushrik bicibaada rabbi axada. Ilaahay baa khalqiga faray ruuxan rajeynaya liqaha alleh iyo labada ilaahay caza wajalla qiyaamaha dhabar rumaysani. ilaahay caza wajalla ha la yimid yaanu la imanin cibaadadiisa wax shariiga buli. Ilaahay wax shariiga yaanu garab gelinin ee waxdaaniyada ilaahay caza wajalla quluubtiisa ha deganaato oo cibaadadiisa ahaato ikhlaas lilaahi tacaala. ilaahay dartii ula imaaday cibaadadiisa ha ahaato iyo ujeedooyinka uu la imanayo ee xagga ilaahay caza wajalla buli. marka ikhlaasul camal, camalka oo ikhlaas laga yeela xaqiiq ahaan wuxuu noqonayaa in ruuxaasi helayo naxariistii ilaahay iyo ridlihii ilaahay aynu wada baahnayn dhammaanba buli. rasuulkuna sallallahu calayhi wasallam isagoo ummadda baraarujinaya ayuu lahaa rasuulku sallallahu calayhi wasallam fisaaxayn, ina allaha laa yanduru ilaa suwarikum amwaalikum walaakin yanduru ilaa quluubikum wa acmaalikum buli. rasuulkii ilaahay sallallahu calayhi wasallam oo daalil khayraat, khayraatka dhammaan aynu kaga daynayno, ayaa tilmaamayay inaanu ilaahay ujeeddo weyn ka lahayn adduunyadeenna iyo suuradaha bani aadamka sidoo kala duwan yihiin. khalqigu suuraddiisa u eg tahay iyo maalku ahayo
يا أولاده هيو إن إلهي عز وجل أكدي سوى حوين أين كاهين لكن إلهي ودال عنا هيو قلوب تبون الخلاص إن روح هذا قلبي سدال عنا إلهي عز وجل إلهي إنه دال عنا هيو قلوب تينا يا عمل الله إنك سوى فولا يا بولي إنه يا الكتاب والسنة إن عملك وافق سيها كتابك على يا سنه النبي صلى الله عليه وسلم تازن سكبر أرجننا إن أنا كنت دال إخلاص العمل إن عملك أن إخلاص إلهي وهذا عز وجل ومن أسفلنا دمامبا سأين وغير الله عمل لدينا رضا إلهي يا رحمة إلهي واسع عبر تازن سكبر أرجننا إحسان سما فلكنا شيء سما فلك أما الصدقاتكنا وشيء آدي آد وقالئة آه أو إلهي أمر يخلقه إنه يسن حريسته ورسولك صلى الله عليه وسلم ولا يرحموا من في الأرض يرحمكم من في السماء نقول كيس كان حريصا أي رسولك نفر صلى الله عليه وسلم إله عظيمك هذا كان حريصا سمدي سيد كان حريصا نقول كيس كان حريصا تاسو نفرنا ذاتك لبدا إله وحسي لبدا الهنتي لياشو إنه هو حريصان لبدا ذاتك أقاربتا أقومها ذاتك شلعسا إن لهن حريصان ونفرنا حقيقا سيجا نوح ودقو بركوبو إن حريصي إلهين أنكوها لبول تاسو نفرنا دماتين إنا نكود هذا له عمل هذا صالح ويا عملك صالح وهو أنفع يا شخص كانوا أنفع يا عملك الله إيمان يا أي عبادة الله إيمان يا إلهي وحبكم تريسد لكن وحي أنفع إسا لفاق أنفع إسا كما قال تعالى من عمل صالحا فلنفسي ومن أصاف عليها وما ربك بظلام للعبيد إلهي بقى الروح إليه من عمل صالحا عملك صالحا حسناتك كيما دي خيرات كيما دا نفتي سدي بو سو نقنيا وخي حمانه فشنا يدن بي لا تمادانا عقاب كيسو ادو دبي كو سو نقنيا بو لكن الهي وحمومه زيادين نو او حديث القدس برسول كلها صلى الله عليه وسلم خلق وحدو نقدو دمانتي كا اوغو خيرك بدل له ووناق بدل اوغو سمفلك بدل وخير خلق الله نبينا محمد صلى الله عليه وسلم ومزياد سامبوري ملكك يا عظمة ربي وحبا أقول زياد الميسان عبادة الله إيمان إسان يا خلقك ولا مضيع النقض بي هذه خلقك وضع النقض إبليس كان حريص على وقفك أنا على طول على إبليس وأنا حريص على القد إيري هذا خلقك وضع إبليس نقضنا ملكك يا عظمة يا بقر لمد على وحلا وحكا نسقال يا إلهي عز وجل مجره ملكك يا بقر لمد على وكامل بوري تاسن كفايد سرنا وناك أينو فالله إنه إنك ينافع أيو حمانت أنه فلانا أو إنك إنك صنع قناة يبولي تاسر نسكت دينا لبدا قبيح وحي الله هذه اللبعة يوحي لبدا النمام نميمياء إنك دكتوران إسفلنا وهي النمامك كأمت إسكترا رسولك صلى الله عليه وسلم وحكوت المامي إنه نحريس على كقضاء مالك الديوذ وكبح إلا حابة على بولك رسولك صلى الله عليه وسلم إسوك إنات المامي نميميه إنه خير لهين خير لا هو يا ابو لا يدخل الجنة النمام بولي نميمية وحول نحريس على واقع قضاء كأمت اسكترا خلق اسكترا وكقضاء يا نحريس على بولي مقو حريس فرنا إصلاح إنا كشقينو وناك عن كشقينو وذجير كأمت كشقينو عمل كصالح كنت دالو عمل كأنو إخلاص هذا بولي شكرك إلهينا إننا هالمامين إن نعموك إلهينا قد يقى أبدا وإن كمدي هاي إيمانك يا إسلام هاي كمدي هاي أمنك كمدي هاي عافمات كمدي هاي وقول شكرنا إلهي عز وجل لأن شكرتم لأزيدنكم ولا إن كفرتم من عذاب الشديد إلهي بلا هدادي شكردان وإما هد عليزان والدي زياد النعمة كان ذي كنت يقبول تاذا وحل سورنا شكرك إلهي عز وجل إن أنا نهى المامن سن نعمة إلهي دائم النقطه وإن نعمة أنه ينوزي زيادة شكرك وإلى نبضينا ملك سوى جوغ نبا في كل لحظة إلهي نحو ديزننا عمل ذينا الله أقبله عملك صالح الله ينكرسيه طريق مستقيم كالله ينمريه والينتين إيهل كين إسلام كهيدا دمامبا نحريس الله قد يقوم بلد كين الله برواقيه بلدنا آمينا الله ينوغيه على كي الدولة من الله عزيه دارت آخرية دمبنا الله ينوغ قد يقوم أصحاب اليمين الله ينوغيه أصحاب اليمين الله ينوغيه وبالله توفيق والسلام عليكم ورحمة الله وبركاته.